سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زتفرالي سبورتا وحبرتات فيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر نعدم ناي تحت أسرع عمت ودير مأكلين مبرقان أفريقيا سيكافا لومسوني بخل أيناي مدب صوتات كتسيلو علوم كاب إنتب نابقلو دحزة كايدو أزينو ويحقعزو بؤنو مستخامم نا أوغاندا إيدوم كبو فقادنياتات زينبرو تسعوتي هاقراويت غانتا كعس أغري إيرترا تحت أسرع عمت لومي أنصارتا نجبوتي بقفي حسالستقبادو سعراز متسوتهم السودان أبز السلاسل وتصوتا حجون أب حيال قعزون وانش أخم زلو زرئي أتبابا عود سيتا مزجيبو مالو قدم قدم جبوتن أوغاندان ستخيدت صوتا قرباب تهاقراويان غانتات إيرتران سودانن قلطافن غونص انزمل او حيال مسات انصوتا خويني قريبوم اب مبل 11 دقيق حلاو لدات كبروم سلمون كاب كلي لدات بنوح قليعون زلأخا كعسو اب اغري علي سليمان بزبصحتلو إيرترا بمنقدي مواقل تسفيا بيلا مريحنت حزام اب زود الدر كال ايت شتو مواقل كوينا دما تمزجيبام بدحرزي تسعوت السودان عرفت أمكالو أب مبل 4:46 دقيق بمحمد عباس نميرن شهاب إلدن صديق عبد الرحمن لدات مقات انتم بمدفار مريحنا تركيبهم ناب عرفتي أقنعهم دحر عرفتي أجمال كيح بحري نوح كيتصنحو أب مبل 52 دقيق فتسن كل عرخيبهم حلقة غانتا إيرترا روبيل تغلمي كأل نابشتو بملوات ودماك معرريك إلهم صوتا بزلع على ملكوعنا قصله اتي ابز عمت اب سوبر ديفيجن اي زوبا ماكل كوخبا مزغاب شت خوين استشلمه فطانا طقعي كلب قيح بحري علي سليمان اب مبل 72 مس سكيعت سودان بزوهادا شتو نهاغراويت غانتا إيرترا داغماي ناب مريحنت كملسات رايو علي قدامي تشتو زغط من كتمزغب اننا قيح بحر ودغانتو مواال زقبل بعليوم قوماتات تصوت السوداناويان نزا شتون محواي ابتوسخ صري اتو أجمل كيح بحرن تخنون ححليفهم متقعد فنيميوم إيرترا فلام عود كتجزم تتنك أبزن برلهم وتجن أب مبلتيس عنك للتندقيق السودان كاب مصاب كردمان الفاقي بفصم كل عزم معراري تشطر خيبام بزغ أتقدم بني حبار عود بسلسته تزازيموم إيرترا أنصار أنقادي تحجر أوغاندا قد إما معرة فلاليا بمنبارا نتا أبزود الدر تحط قمت واهيب وازلو جيبوتي دحر صباح رتي عام حلافات كترغاغص سلازخونت ازلومي ترخيبو زلو صيت اتبابعي مخان كستبحاللو አለዎ ኤርትራ ኡጋንዳ ሱዳንን ጅቡትን ካብ ዝርከብኦ ምድብ ሓደን ምድብ ክልተን ሰሰለስተ ጋንታት ስለዝሓልፋ ድማ አግማል ቀይሕ ባሕሪ ኣብ መድረኽ ርብዕ ፍጻመ ዝቕልቀልሉ መገዲ ኣስካፊ ይኮነን ሃገራዊት ጋንታ ኤርትራ 2010 ኣብ ሜዳ ኣብ ዝተኣንገደ ተማሳሳሊ ውድድር ሴካፋ ኣብ ናይ ምድባት ጾታ ምስ ሱዳን ማዕረ ሓደ ብሓደ ተፈላልያ ምንባራ ይዝከር لومي ني إرتران سودان سعيدن زغطما أبالات زمدب أوغاندان جيبوتين كونان كلوا أوغاندا حموش تبحدة تعويتالا بز مسرت أوغاندان سودانن 4 صبلل تاشوتنا واهلي لنا اللوام إرترا بغلت نتبي قدم جيبوتي تسريع اللام مسكرم 19 عامت وزتمه 1 متر 9 زقمته ونانسرو عكلات زخونه ليلي منسيوم زي ام مسكرم 21 كاب إيرتراوين سدرابيتو اب سولن هاجرش ودن سولده بزراف وي حدش زلاتان بزبل قصم سم زفلت منسيوم ابز حلف عامتات بزرأيو دنقي بقعت ابا عينتي عرموش شوين كلبات عالمنا زودق منسي اب حقفي جرمنايت كلب زخونه بوروسيا دورتموندي ترايوم صنيحون ناب هولندايت كلب ويليام كلته بلقاح ملك تسغاغرم ابز حيزنا زلنا عمت ناب اسبانيويت زغونت كلب ريال سوسيداد باسات 7 مليون باوند سغرم زدنقي شورناوي إيرتراوي ودو اتقاعي زغونه ألكسندر إساق لومي نخلت شتوتات زمزغبه ود غانتو زغونه ويليام هوزي تختيلو بزمزغبا سالسيت شتو غانتو ابل علي اسبانيول 3 بحد بزغونه وصيت رتيعه 3 سنه بيك تحفز اخيلوم ريال سوسيداد بزنايلو معاو تحجزا اتلتيكو مدريد بمراح اب 4 درجه تخويت اتركب ألكسندر إساق نهاجرش ودن وكيلو ابسس الفول شومون تقطماتون 4 شتوتات كم زمزغبه يفلت
ናይዚ ሰሙን ዝለዓለ ግምት ተዋሂቦ ዝቐነ ስታንፎርድ ብሪጅ ዝእንገዶ ኣብ መንጎ ሊቨርፑልን ቸልሲን ዝተኻየደ ናይ ፕሪምየር ሊግ ፀወታ ሊቨርፑል 2-1 ብምዕዋት ናይ 100 ጉዕዞ ዓወት ቀፂላቶላ ኤሮፓዊ ክብራን ምዕቃብ ብናፖሊ ስዕረት ዝጎነፋ ሊቨርፑል ኣብ መበል 14 ደቂቕ ካብ ኣሌክሳንደር ኣርሎን ድንቂ ሸቶ ዝረኸበት ሊቨርፑል ንፀወታ 1-0 ክትመርሖ እያ ተራእያ ሊቨርፑል በዚ ደው ኣየበለትን ኣብ መበል 30 ደቂቕ መገዲ ፊርሚኒዮ ካልአይቲ ሸቶ ብምርካባ ንዕረፍቲ 2-0 መሪሓ እያ ወፅያ ድሕሪ ዕረፍቲ ብላምፓርድ ለቸልሲ ንፀወታ ክቆፃፀርዎን ሊቨርፑላውያን ድማ ብመልሲ መጥቃዕቲ ዘድሃበ ስልትዩ ቀፂሉ ንልዳት ሊቨርፑል ድማ ብተደጋጋሚ ትሕኩሑ ዝነበረ ቸልሲ ኣብ መበል 71 ደቂቕ ብመንገዲ ንጎሎ ካንተ ሸቶ ብምዝጋብ ናብ ፀወታ ክትምለስ እያ ተራእያ ድሕርዚ ዝኾነ ለውጢ ዘይምምፅኡ ግን ፀወታ ብዓወት ሊቨርፑል 2-1 ተዛዚሙ ኣብ ሜዳ ኤሚሬትስ ስታዲየም ንኣስቶን ቪላ ዝዓደመት ኣርሰናል ካብ ድሕሪ ተበጊሳ 3-2 ተዓዊታትላ ኣርሰናል ቅድሚ ዕረፍቲ ብማክጂን ሓደ ሸቶ ክምዝገባ እንከሎ ንተኸላኸላያ ኔትላንድ ማይልስ ድማ ብክልተ ቢጫ ብቀይሕ ካርድ ብምብራሩ ንዝበዝሐ ፀወታ ናይቲ ፀወታ ብ10 ተፃወትያ ኣካይዳቶም እንተኾነ ድሕሪ ዕረፍቲ ኒኮላስ ፔፔ ብፍጹም ቅላዕ ፈላሚት ሸቶ ክመዝግብ እንከሎ ቢላ ካብ ፖስሊ ብዝረኸበታ ሸቶ ደጊማ መሪሓ ብድሕርዚ ተኸላኸላይ ካሎም ቻምበርስ ንኣርሰናል ደጊማ ተመዓራሪ ሸቶ ብምዝጋቡ ኣርሰናል ብጎደሎ ተፃዋቲ ክትመዓራሪ እያ ተራእያ ፀወታ ኣብ ኣጋም ምዝዛሙ ድማ በዓል ውዕለት ኣርሰናል ኮይኑ ዘሎ ፒየር ኤሜሪክ ኦባሜያንግ ንኣርሰናል 3 ነጥቢ እትሕፍስ ኣገዳሲ ሸቶ ብምዝጋቡ ኣርሰናል 3-2 ተዓዊታ ማን ዩናይትድ ብወገና ላብ ለንደን ተጓዒዛ ምስ ዌስት ሃም ተፃዊታ ያርማሌኮን ክሮስዌልን ብዘመዝገበውን ሸታት ድማ 2-0 ተረቲዓ ኣብ ካልእ ፀወታታት ክሪስታል ፓላስ ምስ ወልብስ ማዕረ 1-1 ተፈላለየን ዓባይ ስፓኛዊት ክለብ ባርሳ ነይራ እዛ ብባልቤርደ ትእለ ክለብ ናብ ሜዳ ግራናዳ ከይዳ ፀወታ ኣብ ዝተላሰለትሉ ምሸት ዘይሓሰበቶ ናይ 2-0 ስዕረት እያ ኣመዝጊባ ግራናዳ መሪሕነት ናይ ፀወታ ክትሕዝ 65 ካልኢት ወሲድላ ብመንገዲ ዓዚዝ ሸቶ ብምዝጋብያ ድማ ክትመርሕ ተራእያ ድሕሪ ዕረፍቲ ኣብ መበል 66 ደቂቕ ቢዳል ኣብ ክልል ዳት ጌጋ ብምፍፃሙ ግራናዳ ፍጹም ቅላዕ ረኺቦም ብመንገዲ ባዲሎ ድማ ነታ ፍጹም ቅላዕ ብምዝጋብ 2-0 ንፀወታ ተዓዊቶምሎም በዚ ድማ ግራናዳ ኣብ መሪሕነት ሰሌዳ ክለባት ላሊጋ ስፓኛ ክትሓኩር እያ ተራእያ ቫሌንሲያ ምስ ሌጋንስ 1-1 ክፈላለያ እንከለዋ ጌታፈ ንማሮርካ 4-2 ተረቲዓታ ኣትሌቲኮ ቢልባኦ ንዲፖርቲቮ አላበስ 2-0 ኣሰኒፋታ ዓባይ ስፓኛዊት ክለብ ሪያል ማድሪድ ናብ ሜዳ ራሞን ፒጁዋን ሳንቼስ ጌሻ ምስ ሰብያ ኣብ ዝካየደቶ ፀወታ ብእንኮ ሸቶ ካሪም ቤንዜማ 1-0 ተዓዊታ ኣብ ውሻጣ ቅሳነሲ ኢና ዘላ ሪያል ማድሪድ ብሰሉስ ኣብ ኤውሮጳዊ መድረኽ ብፒኤስጂ ድሕሪ ዝወረዳ ናይ ዝሕፍር 3-0 ስዕረት ብኣመራርሓን ኣሰልጣኒኣን ዚነዲን ዚዳን ከም ዘይቀሰነት ክግለጽ ቀንዩ ብመስበርቲ ብሉጻት ተጻወታውን ትሳቕ ዘላ ማድሪድ ድሕሪ ምውጻእ ክሪስቲያኖ ሮናልዶ በዓል ውዕለታ ኮይኑ ዘሎ ካሪም ቤንዜማ ሕጂውን ኣይተጋደፋን ኣብዚ ፀወታ ኤዲን ሃዛርድ ሕጂውን መሳፂ ፀወታ ከንፀባረቕ ተጸጊሙ እዩ ማድሪድ በዚ ውፅኢት ተሓጊዛ ብኣትሌቲኮ ቢልባኦ ብፀብለልታ ሸቶ ተበሊፃ ናብ ካልኣይ ደረጃ ሓኺራ ኣላ ፈረንሳዊት ፒኤስጂ ናብ ሜዳ ሊዮን ጌሻ ኣብ ዘካየደቶ ሓደ ካብ ናይ ፈረንሳ ዝሓየሉ ፀወታታት ብሸቶ ብራዚላዊ ኔይማር 1-0 ተዓዊታ ሎሙ ብደገፍቲ ድሸሸደደን ካብ ደገፍቲ ድሩቕ ነገራት ዝተደርበሉ ኔይማር ከም ናይ ዝሓለፈ ሰሙን ኣብ ምውት ግዜ ብዘመዝገባ ሸቶ ንጋንጡ 3 ነጥቢ ኣግዚምዋ خبركم تخطاتلتي يوتيوب شانل سينما سمرم نمكتالكم እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊና لكم ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን